السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کردا سارے پیارے بھائی ٹھیک ہوسن۔ اڄ تہاکوں نویں توں نویں شے اور پراݨی توں پراݨی شے ݙکھینداں، جو کہ 400 سال پراݨا ہک درخت ہے۔ او تہاکوں ݙکھینداں۔ سب توں پہلے تھوڑی جہی ہک ٻئی ویڈیو ݙکھینداں، او تساں ݙیکھ گھنسو۔ ماشاءاللہ، کوہ سلیمان پہاڑیں دے اتے اور انہیں علاقے دے وچ جانور کیویں پاݨی پیندن اور پاݨی کتنا ہوندا ہے۔ ایݙے پئے وے، ایݙے پئے وے، اے جانور، اے ٻکریاں پاݨی پیندے پئن۔ پہلے تاں اے مناظر ݙکھا گھناں پہاڑ دے علاقے۔ ایݙے پئے وے، تھوڑا تھوڑا کر کے ساریاں ٻکریاں آندیاں پئن، باقی پچھوں ودن، اے آندیاں پئن۔ اے ݙیکھو۔ اچھا یار، ٻئی ہک افسوسناک ڳالھ ہے۔ مسئلہ ہک ٻیا ہے یار، اتھاں ݙیکھو، انسان وی اتھاں پاݨی پیندن اور جانور وی اتھاں ہی پاݨی پیندن۔ پاݨی دی ٻہوں قلت ہے چوٹی بالا دے علاقے دے وچ۔ اے مناظر ݙیکھسو، لیکن اتھاں خاطر خواہ کوئی وی سیاستدان پاݨی دا مسئلہ حل نہیں کیتا۔ اوندی وجہ دا میکوں کوئی پتہ کینی کہ آخر کیوں ایں علاقے دے وچ پاݨی مہیا نہیں تھیندا، یا کوئی بور کیتا ونڄے، ایں علاقے وچ پاݨی ݙتا ونڄے۔ پاݨی دا چوٹی بالا وچ، بستی کھوسہ وچ ٻہوں مسئلہ ہے یار۔ اے مناظر ٻکریاں دے ݙیکھسو، ماشاءاللہ خوبصورت ٻکریاں، خوبصورت علاقہ، دلکش نظارے، بہترین۔ اے ہکو گھاٹ ہے جتھاں اے جانور پاݨی پیندے پئن اور انسان وی اتھاں پاݨی پیندن۔ ہک وݙی مشکلات ہے اتھاں۔ دوستو، اس توں بعد دوستو، اے ٻکریاں اتھوں دے علاقے دے ݙیکھدن وے، ہکی جاہ تے پاݨی پیندے پئن، تہاکوں میں ݙکھا ݙینداں۔ ہݨ اس توں بعد ہک میں تہاکوں ایسا درخت ݙکھینداں، اوندے ایسے مناظر ݙکھینداں، کیونکہ ہک پراݨا قدیمی درخت ہے جیکوں 400 سال تھی ڳئے۔ کتنی؟ 400 سال تھی ڳئے۔ ٻیری دا درخت ہے۔ اے مناظر ݙیکھسو، تساں آپ حیران رہ ویسو یار، 400 سال پراݨا قدیمی درخت چوٹی بالا دے وچ، بستی کھوسہ وچ۔ اے میں تہاکوں ݙکھینداں، اے مناظر۔ اے ݙیکھ پئے دوستو، اے سامݨے اتھوں کنے میں تہاکوں ݙکھیندا پیاں، تھوڑا میں دور کھڑا تھیا۔ اے قدیمی درخت ہے ٻیر دا۔ ایندے قریب تھی ڄلدے ہیں، اتھاں ہی تہاکوں جو ݙکھینداں۔ اے ڄلدے پئے ہیں دوستو۔ قدیمی پراݨا درخت، 400 سال پراݨا۔ کجھ دوست آہدن اتھاں جنات وی ہوندن، اے میکوں پتہ کائنی۔ اے اتھاں شروع کراں تہاکوں ݙکھاوݨ واسطے درخت۔ دوستو، اے ݙیکھو، 400 سال پراݨا درخت، اے ݙیکھو قدیمی، اے سامݨے ݙیکھو کتنا لمبا درخت ہے، ہکو درخت ہے سارا۔ اے ݙیہدے پئے، انہاں جڑاں ݙیکھو، اے ݙیکھو، اے سارے، اے ݙیکھو۔ اے ہکو جڑاں نے ویندیاں، اے سامݨے ݙیکھو، اے سارے جڑاں پراݨا قدیمی اے درخت ہے ٻیر دا۔ اے ہے ٻیر کا درخت۔ ٻہوں لمبیاں لمبیاں جڑاں نے یار، پتہ نہیں کتھاں تک پھیلیاں پئن۔ اے ݙیکھسو، نال ایندے قدیمی درخت، ہک کرینہہ دا درخت وی نال کھڑے وے۔ ماشاءاللہ زبردست۔ اے تہاکوں نال کنے ݙکھاواں، ول ٻیر تہاکوں ݙکھینداں۔ اے ݙیکھو، اے قدیمی درخت ہے۔ اے او جیڑھی اے ٻیر تہاکوں ݙسے میں، اے اوہا ٻیر ہی وے۔ قدیمی 400 سال پراݨا درخت ہے ٻیر دا، جیڑھا کہ اے اڄݨ تک وی زندہ موجود ہے، اڄݨ تک پھیلدا پئے۔ اے ݙیکھو۔ اے سامݨے ݙیکھو۔ دوستو، ڈیرہ غازی خان کنے سفر کیتے میں، سدھا چوٹی بالا، چوٹی بالا کنے، دوستو، ڈیرہ غازی خان کنے سفر کیتے میں چوٹی بالا، چوٹی بالا کنے چک مغلو اور چک مغلو کنے سدھا بستی کھوسہ۔ یار کیا ہے نہیں ہوتے؟ بستی کھوسہ سفر کیتے میں صرف ایک قدیمی درخت تہاکوں دوستاں کوں ݙکھاوݨ واسطے، جیڑھا کہ 400 سال پراݨا درخت میکوں ݙسے نے کہ بستی کھوسہ دے وچ ہے، چوٹی بالا ہے۔ تے اتھاں میں سفر کیتے میں کہ اپݨے پیارے بھراویں کوں 400 سال پراݨا ہک درخت ٻیریں دا ݙکھاواں۔ برکت کا سفر فیس بک پیج، ایکوں لائک، شیئر، فالو کریسو، اور جیڑھا یوٹیوب چینل ہے برکت کا سفر، اوکوں سبسکرائب لازمی کریسو۔ اے ویڈیو تہاکوں اچھی لڳی ہووے، ایکوں شیئر وی لازمی کریسو۔ انشاءاللہ اس توں بعد تہاکوں اچھے توں ویڈیو ملسن اور بہترین ولاگ ملسن۔ اے سفر دے، روڈ دے دلکش مناظر، ایسے خوبصورت نظارے تہاکوں ملسن۔ شکریہ۔ اے ݙیکھو، اے سامݨے ݙیکھو ہک دفعہ ولا جی۔